ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى لېكسىيە ئاقسارايدىن چىقىپ كەتكەن دۆلەت مەسلىھەتچىسى ياكى پىرېزىدېنتنىڭ مەسلىھەتچىسى ستىۋ بانون شياڭگاڭغا كەلدى. شياڭگاڭ نۇتۇق سۆزلىدى. ستىۋ بانوننىڭ ئىككى خىل پىكرى ھازىر تور بېتىگە ئىككى خىل بولۇپ چىقتى. بۇلارنى ئۆزئارا سېلىشتۇرۇپ، ۋەزىيەتنى كۆزىتىۋالسىڭىز بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ستىۋ بانون سۆزلىرىنىڭ راست يالغان ئىكەنلىكىنى ئايرىش تەس. ئامېرىكا جۇڭگو سودىسىغا شىددەتلىك ئېلىشىش يوشۇرۇنغان. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 14-كۈنى رېيتېرس ئاگېنتلىقىنىڭ خىتاي تىل تور بېتىدە ئېلان قىلىندى. كېيىن ۋەنۋى تور بېتىگە كۆچۈرۈپ بېسىلدى. ئاقساراينىڭ سابىق ئىستراتېگىيەچىسى ستىۋ باننون ئوڭچىلارنىڭ ئۇستازى دەپ نام ئالغان ستىۋ باننون جۇڭگوغا قاتتىق قول سىياسەت يۈرگۈزۈشنى تەشەببۇس قىلىش جەھەتتە كۆز چاقنىتىدىغان بەلگىدۇر. ئامېرىكىدا يەنە باشقا تىپتىكى ئوڭچىلارنىڭ ۋەكىلى ھېسابلانغان ستىۋ باننون مۇشۇ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى شياڭگاڭدا مۇخبىرلارنىڭ كىرىشىنى چەكلىگەن ئەھۋالدا جۇڭشىن لياڭ مەبلەغ سالغۇچىلار مۇنبىرىدە مەتبۇئاتلاردىن نەقىل كەلتۈرۈپ، يىغىن قاتناشقۇچىلارنىڭ سۆزلەپ بېرىشىگە ئاساسلىنىپ خەۋەر قىلىشىچە، ھېچكىمنى قاتناشتۇرمىغان، لېكىن يىغىنغا قاتناشقان كىشىلەرنىڭ مەتبۇئاتچىلارغا سۆزلەپ بېرىشىچە، بۇ قېتىم ستىۋ باننوننىڭ سۆزلىرىنىڭ يۇمشاق ئىكەنلىكىنى تەسۋىرلىدى. شياڭگاڭدا يۇمشاق سۆزلىدى. نۇتۇق سۆزلىگەندە جۇڭگو تەھدىتىنى ئېغىزغا ئالمايلا قالماستىن، بەلكى چاۋشيەن يېرىم ئارىلى ۋەزىيىتى پۈتۈن يەر شارىنى ئازابلاۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، پەقەت ئامېرىكا بىلەن جۇڭگو مەسلىھەتلىشىپ قول تۇتۇشىدىغان مەسىلىلەر، مەسىلەن، چاۋشيەن مەسىلىسىدەك مەسىلىلەر، سودا سۈركىلىشى قاتارلىق مەسىلىلەرنى ھەل قىلىدىغان لايىھە ئىزدەپ تاپالايدۇ، دەپ تەكىتلىدى. بەلكى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنى ئەقىللىق داھىي دەپ مەدھىيلىدى. باننون ئەنگلىيە كۈندىلىك تېلېگراف گېزىتى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېگەن: پىرېزىدېنت ترامپ 11-ئايدا فىلىپپىن ۋە ۋيېتنامدا ئۆتكۈزۈلىدىغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىساد مۇنبىرى يىغىنى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتناشقان مەزگىلدە جۇڭگونى زىيارەت قىلىدۇ، دېدى. مەقسەتلىك قويۇپ بەرگەن خەۋەرمۇ بۇ ياكى ئېغىزدىن چىقىپ كېتىپ قالدىمۇ، پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگونى زىيارەت قىلىدىغانلىقىدىن ئىبارەت بۇ پاكىت ياكى بۇ خەۋەر ستىۋ باننوننىڭ ئاغزىدىن چىقتى. ستىۋ باننون ئاقسارايدىن ئايرىلغان بولسىمۇ، پىرېزىدېنتنىڭ ھەر بىر ھەرىكىتى ۋە سۆزىنى بىلىپ تۇرۇش، پىرېزىدېنت ترامپنىڭ يېنىدىكى ئەمەلدارلارغا قارىغاندا ستىۋ باننونغا ئايان بولىدىغانلىقىنى، ئۇنىڭ تەسىرىنىڭ ئاقسارايدىن ئايرىلىش بىلەنلا تۈگەپ كەتمىگەنلىكىنى كۆرسىتىپ بەردى. ستىۋ باننون ئىزچىل ھالدا جۇڭگوغا دۈشمەنلىك پوزىتسىيىسى بىلەن مۇئامىلە قىلاتتى. لېكىن بۇ قېتىم ئۇ مۇنبەردە نۇتۇق سۆزلىگەندە بۇرۇنقى ئادىتىنىڭ ئەكسىچە جۇڭگوغا ئاقىلانىلىق كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يامانلىشىپ كېتىشىدىن ئەنسىرىگۈچىلەر بۇ قېتىم يېنىك تىن ئالدى. مەسىلە شۇكى، بۇ سۆز ئەگەر راستتىنلا باننوننىڭ ئاغزىدىن چىققان بولسا، باننون 4 كۈن بۇرۇن شياڭگاڭدا نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغاندا، جۇڭگو توغرىسىدا سۆزلىگەن قاتتىق ئىبارىلەرنى قانداق چۈشەندۈرۈش كېرەك؟ دېمەك، 4 كۈن بۇرۇن ستىۋ باننون باشقىچە سۆزلىدى، مۇلايىم سۆزلىدى، يۇقىرىدا ئېيتتۇق. 4 كۈن كېيىن ستىۋ باننون يەنە باشقا سۆزلىدى. 4 كۈن بۇرۇن نيۇ يورك ۋاقتىغا نېمە دېدى؟ ئەمدى دىققەت قىلىڭلار. ستىۋ باننون جۇڭگونىڭ زېمىنى شياڭگاڭدا تۇرۇپ، ئامېرىكىنى جۇڭگوغا قاتتىق ھەرىكەت قوللىنىشقا چاقىرىق قىلغان 4 كۈن بۇرۇن. ۋە بۈگۈنكى جۇڭگونى 20-ئەسىرنىڭ 30-يىللىرىدىكى ناتسىستلار گېرمانىيىسى بىلەن ئوخشاش ئورۇنغا قويغان ئىدى. ئامېرىكا پۈتۈن كۈچى بىلەن باش كۆتۈرۈۋاتقان بۇ ئاسىيالىق ئەجدىھا بىلەن قارشىلىشىشنى تەكىتلىگەن. ستىۋ باننوننىڭ 4 كۈن ئىچىدە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى چۆرىدىگەن ھالدا سۆزلىگەن سۆزلىرى بىر-بىرىگە سىغىشالمايدۇ. ئاۋۋالقىسى كېيىنكىسىگە ئوخشىمايدۇ. سەۋەب زادى نەدە؟ ستىۋ باننون بۇرۇن مۇنداق دېگەن: ئامېرىكا جۇڭگوغا بارلىق ئىشلارغا مۇناسىۋەتلىك بىر مەيدان ئىقتىساد ئۇرۇشى قىلىۋاتىدۇ. شياڭگاڭدا نۇتۇق سۆزلىگەندە ئامېرىكا شىركەتلىرىنى تېخنىك ئۆتۈنۈپ بېرىشكە زورلىدى دېگەن. بۇ ئامېرىكا ئىقتىسادىنىڭ جېنىغا زەربە بەرگەنلىك، بۇ مەسىلە ھەل قىلىنىشى كېرەك دەپ كۆرسەتكەن ئىدى. ئىككى خىل سۆز، بىر ئادەم ئىككى خىل سۆز، ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.